السلام عليكم ورحمة الله وبركاته ومرك لي ولاشين كسولة وهذا جنالك إذا نغش قرقة ما شاء الله ولا لها آم جنالك كحيران هذا إذا كوكم هاد علينا يا إن شاء الله إلى خير فربضان هاي دنسيو إن شاء الله سيبسو دعيسين على إذا كوكو دعيا ما شاء الله ولا لها عسب سودة وهذا إذن كان يسي شير قرية إن شاء الله سبسكرايب لايك هديات كهشان wixii talo iyo tusaalahna commentiga igu reebay insha Allah subscribe-ka waxa weyn ma ahan just gambalaal kale taabanaysa insha Allah ma sha Allah tabaarakallah maanta waxaan noo wada sidee todoba bari gudahooda aad uga dareemi ka tahay calooshaada ama ciilkaaga uu isdhimay insha Allah wax badan ma ahan waqti badan ma kaaga baxayo insha Allah waa wax yar oo kooban waqti yar oo kooban insha Allah dadaalkaaga ku xiran tahay walaalahayga qaaliga hadaad dadaashiin dadaalaba waa gaara maal dhig jiray haahay marka hadaa ku dadaashiin waxa wax walba ay go'aankeed idinkeed ka soo go'do insha Allah wax walba oo aad u baahantiin waad helaysaan laakiin waa inaad go'aanka idinkeed ka soo go'a wax walba waa qalbiga iyo niyadda insha Allah niyeysta oo niyadda geliyo inaad idinka iska dhintaan weydka waxyaabo badan ay jiro weydka lagu dhimo oo fudud insha Allah wax yar oo kamid ay idin la sheer gareynaya marka maanta hadii Ilaahay idmo meeshaan waxaan noogu hayaa insha Allah waa ujeedin waa saddex xabo oo toon ah toonteenii caadiga ahayd saddex baan soo fiiqay waa hal xabo leen dhanaan insha Allah meeshaan waxaan ku heystaa hal koob oo biyo ah insha Allah dabkaan waxa ii saaran waa digsi insha Allah hadii Ilaahay idmo aan isla soconayna marka koobkan biyaha ah digsigaana ku soo shubanayaa hadii Ilaahay idmo waxaan sameynayaa dabkaan u shidanayaa dabkan u shidanayaa insha Allah oo ujeedin walaalahayga biyahaana waxaan rabaa inay soo kululaadaan insha Allah kistoo markay soo kululaadaan hadii Ilaahay idmo waxaan ku darsanaynaa insha Allah liintii iyo toontii oo aan noo soo jarjaray insha Allah wax weyn ma ahan walaalahayga qaaliga ah alaabtan maasha Allah hadii aad la qabsataan oo aad laasintaan wax badan aad ka dareemaysaan insha Allah hadii Ilaahay idmo masha Allah walaalahayga waxaan kaloo noo hayaa waa malab insha Allah malabka aan iska bedinaysid because liintii toonta marka la isku kariyo dhadhankooda aad ayuu laga yaabaa inuu kuu dhibo marka insha Allah malab yaraan ku darsanaynaa waa markaan soo karinaa insha Allah oo aan soo miirano hadii Ilaahay idmo haddana waxaan sameynayaa waxaan noo soo jajarayaa toonta iyo liintan insha Allah saa u jajaran waa intu si doonaa marka insha Allah isla socod wanaagsan ma sha Allah walaalahayga qaaliga waa ujeedin saana noogu soo jira alaabtaanayto insha Allah wax weyn ma ahan waan jarjaraysaa leebis liintaada just waxaa la rabaa leebisi khafiif ah oo dheecaankii wixii dhan ay kaaga soo baxaan inaad u jarjaratid insha Allah muhiim waaye liinta ma sha Allah liinta dhanaanta aad ay caafimaad u tahay toonkana ma sha Allah labadaba ma isku sheegayno marka ma sha Allah walaalahayga ha laga faa'iideysto alaabtaanayto insha Allah faa'iidada aday kugu xiran tahay insha Allah hadaa maalin cabtid maalin iska dhaaftid waxba faa'iido ma ka helaysid insha Allah laakiin hadaa laasimatid alaabtaanaytu waxa weeyaan waa alaaba caadi ahayn insha Allah go'aankeedana adaa iska leh hadii Ilaahay idmo dhadhankeeda ma ka heli doontid laakiin hadaa laasimatid alaabtaanaytu wax fiicana ka helaysaa insha Allah biinillaah waa ujeedin halka xaboolin dhanaan taheed saasaa usoo qaqafiifiyey toontiina waa kana saana usoo jarjaray insha Allah alaabtaanaytu waa daayad heer sare ah insha Allah hadii Ilaahay idmo oo adigana aad ka faa'iideysato sorry walaalahayga marka insha Allah ha laga faa'iideysto alaabtaanaytu marka insha Allah biyina dabka ii saaran yihiin wali ma karin insha Allah markay karaana idin tusayaa hadii Ilaahay idmo marka waa isla soconaynaa walaalahayga insha Allah wax weyn ma ahan waa toon iyo liin dhanaan insha Allah alaabahaanaytu oo faa'iidooyinka badan leh way badan yihiin insha Allah waan idinla soo sheer garayn doonaa waxyaabo badan oo aad ka faa'iideysaan insha Allah oo ama aad weydka ku dhimaysaan wax walba oo weydkaaga ama calool ha yareeyo ama meel kale ha yareeyo mar kasto wixii oo weyd dhimo ama faatka ama baruurta yareeyo meel kasta jirkaaga kaga jirto way ka yaraanaysaa insha Allah kaliya ma ahan caloosha dad ay jira laakiin oo caloosha kaliya ah maxaa la dhahaa isheeb xoogaa kasto ka weyn jirki kaleentoona oo isku dheeli tiran yahay hata hadaa laasimatiin calooshiin wax badan ka dareemaysiin flyd ay noqonay calool isla eegoo sinan insha Allah qurux badan hadii Ilaahay idmaayo marka insha Allah biyihii way ii soo kareen waxaan sameynayaa marka biyaha ku darsanayaa insha Allah
والنتي هي تونتي إن شاء الله وحكلا معهن وجدين إن شاء الله هلا هانا مركز كسو كرنايا إن شاء الله كرس كلانتي وحوين مربط إن شاء الله مركز سو كركرت كركرت علقو كستو عن كسو دمنايا إن شاء الله وإسلا سعنينا ولا لهيك قالقة يسي شير جري إن شاء الله سبسكرايب لايك إن شاء الله ولا عليه هاي قبل قيل لنا سبسكرايب إن شاء الله أنا جنا وحول بقون كفاءة إذا إن شاء الله وان إذن لسه شير جرين دونا هدي إلهي إدمه هو جدين ألعبت عن إله وحي كرسمة ساعة طبعا دقيقة إن شاء الله وإي كركريسو مركبي هذا بكسار مركبي لابايو إن شاء الله مركبي كركرك بلاوضو إلا طبعا دقيقة أي بولغرين أي كركرس إن شاء الله طبعا دقيقة مركز سوكر سنتو كبعد واميرنا إن شاء الله وحي كلام كسمينا إن نواركينا هذه إله إدمو لكن استيب كوغو ريواكنا ولا عليه قالاب تانيت هدا لا سمتين إن شاء الله وحن أمن سنها إن تكفى إذي سنة إن شاء الله وفايدو ينبضن كهي ليسان وحو الباء هدي آد قبي أغتكتو أدينا قبي ذي اللي أهانيسا إن شاء الله wixii laakin aad dhameystirto way ku dhameystirmaayaan alaabtan hadda inta bilaawdo iska dhaafto waa qabiyo qabiyo marka adigana wixii aad rabtay inaad ku hagaagaan qabiyo ka noqonaayaan ma ku hagaagaayaan insha Allah ilaahay haduu idmaayana cuntooyinka faad kale iska yareey hadaa rabtid inaad weight iska loose gareyso ama iska rido in calaalaha noqoto meel kasta ha noqoto insha Allah in gabdhaha oo maxaa la dhahay isheeg in hooyooyinka oo ilmaha dhaleen oo caloosha rabaan inay ka yaraatana أيجنا إن شاء الله إن قبل بدنا بعد حرتان قدها مركب حي قدها بعد علاش وحي ناقية شيء إن دوب محل ده هاي إشي إن علاش وحي يلنا يساسر مصر ما مركب كرينا إذن هاي إن شاء الله وإذن لسه شير كرينا يا كرين كاسيتو كل هدا أركتان واتقانان لكن كرين كسوح بابينا يا وح عيوبة إيه يوحي محل ده هاي إشي إن محل ده هنا أنا جي وح نوقفكم مركب أوركي يشتكسوا بحق أو كلب كيس لبدن روح كديقة وحصلنا وكابا بينا يا كرين كاس إن شاء الله أنا كل يوم مركي هرا كرين عادي أنسي استعمال جري إن لكن مركي دمبوان أركي إنه وحي بابينا يا إن شاء الله هذا ندب أسير راعي رسيج كسمية وما عن جدال أبارين وبوفي عيني هاي بو إن شاء الله إنه وحس بابيو شقدي سابا كمد إيه تتك قاركود ميك أب كي استعمالان إن أستجنا هو أنا لا استعمالا أو يكون شيء جاي يعني كبني كسمية لفتر كود مركي حيسينا يعني إنه ميك أب كلفتر كسوي محل ده هاي إشي إن لو استعماله مركا إن شاء الله إن كرين كسو إذا لسه شير كرينا يا إن شاء الله وحوين معه هدي الله إدمه وح كستو على وش اللي قولي ما إن شاء الله أنا عيل بدن إما صارنا إن شاء الله أو أذكر ده لكن حوجه هو إذا مركا إذا على وش إذا وسكوين أنا صار وحاول بعه أنت أنا على وش أذكر ده مركا مركزت إن شاء الله وقاعد إشي تحرق وبالجدال على وش هذا إن شاء الله على بت أنا أجي الدين هو إذا نوجي نسو يهوي ذو محل ده هاي إشي أنا وجنين نبو إن وفي عن تاي هوي ذو أركلنا أيد أول أباهنا وحوي ذو دم يوح على لي ريب كوس على شيء ذو ريد وابسوي نانو سوا لوجرا ركلا جس وبحك بعد اللي أباهن تاي ستاف كان وكل إن شاء الله هوي نجران كده هاي كو أول محاس كعات يا حق إله كعاتو بيسين بإذن كميزان إذا سارن إن جركين نفخذين ولا لقي بسنة ويا مرك وح ما بهن دين إن أسعات يسين هوي ينكاس وكل إن شاء الله هويين كملي أما كوا عن حالها يشيء إن على شو يسكو ينتهي تبدأ يرجعان أيقون وحبر دليل ما شاء الله إن وده مثلا عن جون واركتين معانك الله عنا إن قبل يروح أركي ساكنها يفات كاربا أنا أسكدي ما شاء الله إلهي أقبل واقعي وفي ده عيل ساري أيقنا إن شاء الله هوري روا وجه الدين الله بتاعنا لسنت إن شاء الله مع معانك هلا يريو مع معانك هذان لا يرينن على شو عم يحكي شو بت لك صباحا إن شاء الله إذا كوير هذا على شو وينات هذا وتي مركي أو المدشين وحواي على شيء جلبه تجيسا إن شاء الله مركي لا هاي ذن بركيو مع معانك إسكيري قبل هاي ركوا هبرتوا هالها الله يا إن شاء الله إن مع معانك إسكيري يأدي له إدمو إن صعد كبت صدى إن شاء الله صعد كأذ ومحل هاي ذات كوا عاوية إن وحيابها هيلتي جانا هلا عنا إن شاء الله أنا أنت بنا وايد لسه وذا جا خضارتك وحيابي دايت كودت كسكرت قبو كلي دت كسكرت قبو ما باهنا دايت واي دايت قفل بقى وباهن especially dadka sokorta qaba just waa cuntooyinkoodi normalkay u noqotay ama ha cayilnaado ama ha caataysnaado qofka duu mar sokor qabo diet-kaas u baahan yahay marka alaabiyada dadka sokorta qaba ee la wadaagay laftirkooda ayaad u baahan tihiin cuntada normalka oo caadiga baasto wala bariis wala hilib waxa soo dhan iska soo iloobay insha Allah daartina cayilka iska dhintiin
إن شاء الله هذا نواكنا على التاني توي نوكر سمي ساعة وحيران وقول لي من إن شاء الله أنت سير تانو واسي ولنا جستو حارمنا لينتي تونتي وحدن دي عنكو دين إسكو بحان إن شاء الله وحوين ما أهن وحير واي وقت بدنا مكاقا هذا نيسو وحتر وين نواكيه ليسا إن شاء الله هذه إلهي كو إدمايو مركو لالهيغا هذا أدي داداشت وكو داداشت واهي ليسا إن شاء الله قبله يركو هبرتو وين وحان ليه الدذال إن شاء الله معانك جوجيا دايد نقلع على أبتان الصبح والو مركا هردودك سو كعدين لا دعكو سيستكوب كيني بيه لينتيني تونتيني سكو كرصدا وحكا استواكي لبكيني سيني سيني لوينا نقوني سيني إن شاء الله أن نفتا أباهن إنه جيرك سلا كادو آذن محل ده هاي آذن ويد آذن أولو منين آذن نف نقنن إن محل ده هاي عيل نقوسن ككرن عيل كوا عذر وحاسد هالسكيل عليه وقت جاي عمر جاي وعاف مات كاي أنت بوك ولا قيب صنايا مرك إن شاء الله عاف ما الله أنت نبكي لا دوال عك عيل كعاف مات كقدرني هاي هالسكيل عليه إن شاء الله على بتاني تاني إن شاء الله وحيران ودمن واسكسون نقنن عكس توي ريسح وقو أنسي كرنايا بكرس حربا إني لين تسفي عن يقوم لنا دون تسفي عن أي بكر سنت مفانتين مرك إن شاء الله وحي راسي كرنايا وركي أنا وحبي إذن كوبدينين على بتان هلا صوتي جابيو ورعد هلا كين إن شاء الله هنا لا سي شير غريسي ولا على بدن يوفى إذا استان إن شاء الله أنا قلي إنه نقوب نانين سي شير غري إن شاء الله سبسكرايب كنا هيك بقيل لنا ولا عليه قالي جه جنب لا الكل يتابع ليسين وحوين معهن وحول البودك فائدة إنسان وإذن سو قلينا وإذن سو قلايان إن شاء الله سلايك نصار وجه عتكه شان إن شاء الله وكاسع وجه تلي تصالح إن كومنتي يجرب سؤالي إن أنا هذا أنجعلهاي وحلي وح سوي ديسان الجواب تي أنا إذن ديارنا يدي له إدمو وحوين ما أهان دليلي هنا نواقه يستابي كس قفان لا دليلي وحب مسحه إن شاء الله مورا دليلي هنا هلا ومورا وحب بسحاء يدي له إدمو إن شاء الله ولا له قالي جه على بتاع وحي رأي يقولي من إن شاء الله ولي طبعا كدقيقة لما جارين مركب وحي الفيديو مرة بينا إذا كده رأيو وحي رأي نصوغا يعني إن شاء الله وأنا إسلا سعنا ما شاء الله ما شاء الله ولا عليه قالقة على ابتوى تصاوي بسلاتي إن شاء الله دبقى نوقد من آية دي لاهي إدمور ووجيدين ما شاء الله هيك الكريسة كاليسك أرك على ابتاني تمرك نفتا دال ربا نفتا دادان دي بنين ما شاء الله وحبا مكونا قنيسو إن شاء الله نفتوا عين لديبو ووجيدين على ابتان وانو ميرايا بكير غان ربينا نوغو ميرو إن شاء الله بفور أنا قبول من هدي له إدمو هل بكيري أو باهن تو بكيري شاحقة إن شاء الله وجدي ولا له يقدرك على بتم وجدي ما شاء الله تبارك الله وجدي نحن نقدر عيا مرك إن شاء الله قادم ملا بيل الصعدة مركه أنت أنا ملك وقدرن ولا له يقوى قبول جنايا وحيران سجا يا إن شاء الله أرغب ملابك إنا كلها الإسكتسو إن شاء الله حوغو ير آن قبو ير آن كركر كترد بضان آن كا يرينا مرة بقبو بس قيت كان علابتان إيدو قندع على الرباسي الشاهي إنا إسكولو ديجيسي قندع دادا وحيدا هان لايك قندع واليسوي ديا والاليه واد ديران إيغو حوغو ديران أدري ميسيد إني حوغو كلها الكجرو آل روينا علابتان إسكولو ديجيسي رب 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 مركا إن شاء الله وحيرا كركر كترد بضان لك سو يرينا بكوس هذا واهي تو ماتش وآذي وكلوي هاي وحيرا أسوغا يا مركا حوغو كل الكتريات بدل إنه كسويرة هذا بقص مرة بملبك إنه دبك إجا أركو ما شاء الله إنه إجا قبوا قد إجا قبوا بنا مرة بي مركو حسمينا عكس تويرة سينا يا حوجو يرقبوا كبو أكل الك مركا كبعدنا ملبك يا كدر سنة نا وصل سعنا نا ولا له إجا إن شاء الله إن شاء الله ولا له إجا أنا بحنش على ولا وجهي ذو إن شاء الله أنا كسميستو مركا بكير جانا ربعنا كديار صدق مركا إن شاء الله وسامير تلكن ملبك يا أنت كسوش بنا يا وجدين وهالقان دم ملبه كبدنا نوبهن إن شاء الله معانك وحان عينه ملبك لكن ومعان هالتا ملبك نسكيلالي إنه ملب سافية يها إن شاء الله بكس ملب بدنا وحاجر تقوة سنكر لغو قصي إن شاء الله مركان هذا ملبك أقولين حتى إن شاء الله إسكو تراي قرين تتبرتا داينا رادسو أما قفي قانا أكاشا تودي لها إدمو وجدين وهالقان دم ملبه إن شاء الله ألابتي نكستو يرهيدكو كدعي مركو حن سمينا يا وان كسر شو بنينا إن شاء الله بخير جانا دوين يهاي أنا ما قعو إلي يهاي كسر نقنين على الله إن شاء الله كانوا بيع دا عبتيد وهاي كسر نقنين وامرد مو مبهر دي حاسو بيع عبتيد لكن بخير جاسا نوع عبري وبخير جا نورمال كو شاحقة إن شاء الله وجدين كان لكن أبوه هاي كسر نقنين على الله وجد عمله جوجو مركا كشبتي بخير جيو بيع وهاف كان أنا جستين أجي هذا لربا وح أكو شوي أرجو ذا أركو
malabka waa noogu qas waa ujeedin walaalahayga qaaliga ah alaabtan halaga faa'iideysto wax weyn maahan 7 bir ku dhin cayilka jirkaaga ku jiro oo calooshaha u weyn tahay insha Allah si fiican uga faa'iideyso waa kaasa insha Allah isla socod wanaagsan alaabtan dhac insha Allah intaan isku qaboojinaya miska bedinaya aniga insha Allah saa idii sheegay cayil badan ima saaran kasto caloosha rabaa inaan rido marka insha Allah wax walba oo rabaa inaan ka faa'iideysto oo faa'iideeda aan arkaan idin kale waa idin la sheer gareynayaa walaalahayga qaaliga insha Allah marka ila socda insha Allah si share gareeya subscribe iyo like insha Allah waxa talee tusaalna commentiga igu reeba walaalahayga cusubna soo dhawaada walaalahay hore u sii joogana sii jooga insha Allah qayb badan idii rajaynayaa aadna waad u mahadsantiin daawashada video yaasheyda insha Allah assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh.